السلام عليكم ورحمة الله وبركاته. في الفيديو نشوفوا les résistances en série et en parallèle. les résistances en série et en parallèle بتوالي وبتوازي. يعني هنا عندنا A 470 اوم وعندنا 470 اوم 470 اوم A و B. يعني هنا montage en série يعني بتوالي entre A et B ما بين A و 470 زائد 470 كتساوي 490 اوم. يعني هذه فيما يخص اون سيري يعني بتوالي 470 اوم 470 اوم مونتاج اون سيري entre A et B 470 450 470 plus 470 est égal à 940 اوم. يعني A و B هذه اون سيري يعني بتوالي. هنا غنشوفو يعني اشنو قالو هنايا. ici tout se passe comme si ici entre A et B يعني ما بين A و B il y avait une seule résistance يعني كاينها ريزيستونس وحده اللي هي 490 اوم 940 اوم. لو باساج دو كورون يعني هذاك مرور التيار ديال ريزيستونس اي دونك فغيني يعني محبوس par le passage successif dans les deux محبوس بهذاك المرور داك الباساج successif de deux résistances يعني بهذوك الريزيستونسات بجوج كل les résistances s'additionnent un fil correspond à une résistance يعني واحد الخيط يشبه يعني مثل هاد الريزيستونس très faible يعني ضعيف environ 0 ohm يعني 0 ohm et ne contribue donc pas à la résistance totale. يعني de façon générale يعني بهاد الفاصون جينيرال يعني بعموم لا كالكول هاد الحساب pour des résistances en série بتوالي s'écrit de la façon suivante يعني بهاد الفاصون REC est égal à R1 plus R2 plus etc يعني تساوي REC تساوي R1 زائد R2 وزائد يعني إلى آخره. avec إلى résistance équivalente يعني هذيك الريزيستونس équivalent à l'ensemble des résistances يعني مجموع هاد الريزيستونات en série يعني بتوالي. exemple 1 on branche deux résistances يعني نقوم بربط يعني مقاومتين en série بتوالي. R 1 est égal à 400 ohms يعني R1 تساوي 400 اوم. R 2 est égal à 100 ohms يعني R2 تساوي 100 ohms. Quelle est la résistance équivalente qui est entre les de la chaîne R1 et R2 يعني هذا الجواب سوف نكمل هذا السميت. هنايا يعني هذا هو مونتاج اون سيري 470 زائد 470 كتساوي 940 اوم. سوف نكمل يعني هذا سميتو. هنا عندنا هنا سنكمل الصورة. عندنا هنا R1 يعني R1 400 اللي اون سيري 400 اوم و R2 100 اوم 400 اوم 100 اوم يعني ريزيستونس المقاومة الأولى 400 اوم والثانية 100 اوم. يعني هنا كتساوي الريك هاد الريك اللي هضرنا عليها عفوا اللي هضرنا عليها قبيلة هي الريك إتيكال R 1 بلس R 2 إتيكال 400 بلس 100. الريك إتيكال 50 اوم يعني 500 اوم. هي هذا الريك هادي هي اون سيري. دابا غنشوفو اشنو قالو هنايا يعقلو عليها يعني هكذا. هذا اكزومبل اون برونش دو ريزيستونس اون سيري يعني غنديرو واحد جوج ريزيستونس اون سيري. R est égal à 400 ohms et R2 est égal à 100 ohms يعني 400 ohms و R والريزيستونس الثانية 100 ohms.
كاين ريزيستونس ايكيفالون كاين اونتر ريزيستونس دو لا شين ار ان راه هي هادي. هاهي حنا عطيناك الجواب ديالها اللي هي 500 اوم. هما دابا دائما يعني هنا ار ان تيكالا 400 اوم، ار 2 100 اوم، الريك تيكالا ار ان بلس ار 2 تيكالا 400 بلس 100، الريك تيكالا 500 اوم، يعني الريك كتساوي 500 اوم. ونشوفو يعني لي ريزيستونس اون باراليل، يعني هنا مونتاج اون باراليل او اون دي في ديريفاسيون ا و بي. هاد ريزيستونس بالتوازي اونتر ا et B 470 سلاش 2 جوج، يعني 335 اوم، لا 235 اوم، 235 اوم، يعني 470 سلاش، يعني ما بين ا و ب 470 سلاش جوج تساوي 235 اوم. يعني هنا اش قالك هي دي اون باراليل، مازال غنهضرو عليها، يعني بتوازي. هنا اكزومبل par de deux résistances branchées en parallèle يعني بتوازي. ici on a valeur يعني les valeurs بحال بحال، قيمة مثل هذه مثل هذه. dans ce cas بهذا لو كا هذه la résistance équivalente est divisée يعني divisée مقسومة par 2 مقسومة على 2. c'est ce qui se produit par exemple lorsqu'on branche deux enceintes، يعني بحال كيوقع بحال برونشيتي جوج ديال لي باف en parallèle enceinte acoustique hi-fi au sono، يعني دو 4 اوم دو 8 اوم، يعني 8 اوم en parallèle بتوازي. l'ensemble في 4 اوم، يعني 4 لي اوم pour l'ampli داك ديال الصوت qui voit ces deux enceintes en parallèle، يعني هاد البيفان بجوج en parallèle يعني بتوازي. de façon générale هاد الجينيرال عموما pour les résistances en parallèle هاد المقاومة بتوازي on a la relation suivante: واحد divisé sur REC est égal à 1 divisé R1 1 plus 1 divisé R2 plus R1 divisé par R3. نشوفو دابا كمال ديال ريزيستونس اون باراليل، يعني هنا عندنا 400 اوم ار 1 و 400 اوم سميتها بتوازي 100 اوم ب ار 2، يعني المقاومة الثانية 100 اوم. وهنا عندنا ديك الريك يعني واحد على مقسوم على الريك 1 ديفيزي باغ الريك يتيكالا 1 divisé par R1 plus 1 divisé par R2 est égal à 1 divisé divisé par 400 plus 1 divisé par 100 est égal à 0,0125. الريك est égal à 80 اوم. يعني هنا عندنا R على مقسوم على الريك كتساوي واحد مقسوم على ار واحد اللي هي المقاومة واحد اللي كتساوي 400 اوم، مقسوم زائد واحد على ار 2 كتساوي واحد على مقسوم على 400 زائد واحد مقسوم على 400 يساوي 0.0125. الريك هذا الريك هذه كتساوي 80 اوم، يعني 80 اوم. لا غنشوفو غومارك لوغسكون مبرونش ملي كنبرونشيو ريزيستونس او ميم فالور، يعني لا فالور ديال بحال ار اون باراليل هذا بتوازي لا ريزيستونس ايكيفالون اللي هي الريك ديفيزي باغ ان، يعني الريك كتساوي يعني ار مقسومة على ان 4 ريزيستونس، يعني 4 ريزيستونس 1 كيلو اوم برونشي اون باراليل يعني بتوازي دون، يعني هاد المقاومة مبرونشين اللي هما 4 فيهم 1 كيلو اوم une résistance équivalent ريك. هاد الريك كتساوي 1 كيلو اوم مقسومة على 4
كتساوي 250 أوم. يعني ريك 1 كيلو أوم divisé par 4 est égal à 250 أوم. مفهوم دابا؟ يعني هنا remarque, lorsqu'on branche une résistance de la même valeur R, en parallèle, la résistance équivalente REC est divisée par N. REC est égal à R divisé par N. 4 résistances de 1 kΩ branchées en parallèle donnent une résistance équivalente REC. REC est égal à 1 kΩ divisé par 4 est égal à 250 Ω. يعني هكذا هذه هي en parallèle. يعني واحد هكذا العملية تتم. هذه en parallèle. السلام عليكم ورحمة الله وبركاته.